هەڵبەت بەخێوکردنی ئاژەڵ خۆشە، بەڵام بەو جۆرەش نا، شێرێک بەخێوکەی ڕۆژی 12 مریشکی بیتێ، ئەوە ئەوەندە مەسرەفی زۆرە کە خاوەنەکەی لەوانە نییە بتوانێت تا شێرەکە گەورە بێت ئەم هەموو خواردنەی بۆ دابین بکە. لەسەر ئەم بابەتە ئێمە میوانداری دکتۆر سلێمان تەمەر سەعیدمان کردووە کە شارەزایە لە بواری چاودێری ئاژەڵی کێوی، لە دهۆکەوە ڕاستەوخۆ لەگەڵمانە. بەڕێز دکتۆر سلێمان سڵاو لێبێت، سپێدە باش. سپێدە باش سەرچاوە. زۆر سپاس. باشە دکتۆر، ئەو خەڵکانەی کە حەزیان بە بەخێوکردنی ئاژەڵی کێویە، پێت وایە توانن ژینگەیەکی لەباری بۆ بڕەخسێنن، بۆی دروست بکەن؟ نەخێر، ڕاستی جارێ من بدبێت ئیشارەت بخاڵێکی بدەم، ئەو ژی کە ئەف فکرە چەوە لە هەرێمە کوردستانی بەربڵاو بووە. طبعا ئەف فکرە جارێش وڵاتت کەنداوی عەرەبیش خەلیجێ تاتین، الخەلیجی وەختێکی زێدەیە هەی، پارەکی زۆرێ هەی، ئارەزووەکە باشە هەی و بژین یعنی ئیمکانیاتت گەلە گەلەکی تەین. الجهه داخل هەرێمە کوردستانی احتمال پارە هەبیت، وەخت ژی هەبیت، بەس ئەو ئارەزۆ یان تایبەتمەندی و جهێکی گەلەک گەلەکی فراوان نینە. ji ber hindê jî dê berê xwe teyê tenê احتمال بۆ بابەتê ئینستاگرام و فەیسبوک و و سێلفی و شتی وا بیت، یعنی وەکی وەکی بژین وەکی نەوعەم مۆدێلێکی یا پەیدا بووی ناف خەلکی. کەواتە بابەتەکە بووە بە چاولێکەری و خۆ دەرخستن دکتۆر ئەم حاڵەتە، یعنی بۆیە کە خەڵک وەکو مۆدێلێک خۆ دەرخستنێک و لاساییکردنەوەی ئەو وڵاتە عەرەبیانە ئەم کارە. بەڵێ، هەر هەر ئەف بابەتە زێدەتر نییە، یعنی 100% ئەف بابەتەیە. بتنێژی یعنی وەکی مۆدێلێکی پەیدا بووی و خەلک دەوڵەمەندە، پارەیە و یعنی ئەم ئەمش بیر نەکەین بابەتێ تو لازمە وەختی تو حیواناتێکی بخودان کێ، تایبەتیژی حیواناتێکی دڕندە، دەبێت و ئاژەڵ دۆست بیتە، ڕەحم هەبیتە، دلۆڤانی هەبیت گەلڤی ئاژەڵی، یعنی جێداخەیە ئەم بێنۆ بینی، یعنی بتنێ بۆ مەسەلەن بۆ احتمالە بۆ بەریکانا بیت، بۆ شەڕی بیت، احتمالە بۆ گرتنا سێلفیا بیت، احتمال یعنی وەکی زەوقێکی بخۆشێت بەت، بەس سەر حسێ بۆ ساخلەمی ئەنژی تەندروستی ئەنژی سلوکیەت ئەنژی بژین نەفسیەتە ڤی حیواناتی. باشە ئەی دکتۆر، کاتێک کە ئەمە ئەکات بۆ حەزی خۆی یاخود وەکو تۆ ئاماژەت پێکرد بۆی کە هەم چاولێکەریە خۆ دەرخستنێکە، ئەتوانێت ئەو ژینگەی کە ئاژەڵە کێویەکە هەیەتی ئەو بۆی بڕەخسێنێتەوە؟ بەرێز، بڕاستی یعنی مەوزوعی ژینگە هاوی مەوزوعێکی گەلێکی گرنگە. ئەف حیوانات درندە، چ حیوانات ئەسیر بیت یعنی قەفەس اینا بیت، چش باخچەی ئاژەڵ اینا، چش شناف سروشت اینا بیت، هەر حیواناتێکی ژینگەیەکە خۆ تایبەتە هەی. بۆ نمونە ئەف حیواناتی ئەم بینی هەرێمە کوردستانی خودان کێن بەرخودی تووشی سەدان گرفتە بوویە، گرفتێت سایکۆلۆژیەت نەفسی، گرفتێت جەستەیی کو مثلا احتمال تصلب شرايين بچی بیت، تصلب يعني بجين جونگەکان چی ببیت، احتمال هشاشة العظم بچی ببیت، يعني بصدان نخوشی لێ پەیدات بیت وش بی نەکەین ژین ئەو ژینگەی تو پەیدا نەکەی، يعني نف قەفەسێکی دادانی احتمال گەلە گەلە قەفەسە مەزن بیت، 10 متر ب 10 متر بیت، 100 متر بیت. وش بابەتش هەمێ گرنگترن بابەتی یعنی رەفتارەوی لەگەل سروشتی یانژی بژین چوانیە پەیداکردنا خواردنێ بخۆم، یعنی ئاژەلێکی وی وەختی ناف ژینگەیە دا بیت، سروشتی خۆی یە خوزایی دا بیت، بەرێ خود دێ مثلا احتمال بخو دێ خواردنەکی گیت، احتمال ئەڤرو دێ خود سێ ڕوژ دینا خود، یعنی نەوەکی مرۆڤی تێشتێ بدەیێ، فراوینێ بدەیێ، شیوێ بدەیێ، یعنی دێ کەیفە خۆ خود و پشتینگێژی احتمال دێ دێ شاخی خود، احتمال دێ سمی خود، احتمال دێ پیستی خود، احتمال دێ مێلاکی خود، احتمال دێ عەزەڵێ خود، احتمال دێ عیرگیش خود، ئەڤە هەمی ئەویەت. الڤێرێ جێ داخێ وەکی برادەر ئیشارەت بدایت، بەس مریشکی دەدێ، مریشی ئەو مریشکە مرارە، یعنی ئەو مکەویناتێت خواردنێ کو بێژین سۆدیوم و پوتاسیوم و مەگنیسیوم و فیتامین و حەدەد و مایکێ و ئەو پرۆتین و چەوری توێ خواردنێ دا دابین ناکی بووی. بەلێ. باشە دکتۆر، زۆر جار ئەو ئاژەڵانە کە لە شوێنێک بەخێوە کرێن شوێنەکەی ئەوە هیچ ژینگەکەی لەبار نییە، لەگەڵ ئەوەشا بە یاسا قەدەغە کراوە کە نابێ ئاژەڵی کێوی بگیرێت یاخود بەخێو بکرێت. ئەو کەسانە چۆن لێپێچینەوەیان لەگەڵ ئەکرێت؟ چۆن بە ئازادی لەناو بازاڕەکانە کڕین و فرۆشتن بەو ئاژەڵانەوە ئەکەن؟ Belê. Carê ev e ev e ne ajalê kûvî ye. Me li Herêma Kurdistanê me yasayeke yasa rabûnê çîrê. Ev babete yê dûr e ji vî babetî. Cihê daxê ye me li Herêma Kurdistanê me çi yasa nînin ku dibêjinê yasay bexêwkirdinî ajalî degmen yan jî namo yan jî ajalê kêwî le nav mal de. Ev e dibêt yasayê rêk bixîn. Me wek Rêkxirawa Kurdistan bo parastina mafê ajalî li 2009 were ser vî babetî şûrkê we me yasayek da perlemanî û hikûmeta Herêma Kurdistanê û Encûmenî Wezîran û heta perlemanê Iraqê jî bizabe ser vî babetî. Çimkî ev babete naşit bin babetê ajalê kîvî ve. Rast e eger tu mesela gurgekî li nav jîngeha Kurdistanê bigirî yan jî mesela tu hirçeka Kurdistanê bigirî ev e ev e qedexe ye. Bes ev babete çi te pitir tişte babetê dibêjinê exotic animal yan jî ev heywanatê namo yên degmen. Çimkî ev e metirsiya nemanê li ser her li ser hemû cîhanê. Yanî cimûcûl pêkirin yan jî hereke pêkirin yan jî veguhastin li hemû cîhanê qedexe ye. Yanî û ev e çi te bin babetê ticare el geyr meşrûe yan jî ticareta nedestûrdayî li van heywanata. Li hemû cîhanê qedexe ye belê cêdaxê yanî em bijîn ticareteke nemeşrû yan jî ticareteke qaçaxçî pê tê kirin û ev li hemî cîhanê mewzûê pare ye û kirîn û firotinê ye. Baş e. Doktor زۆرێک لەو ئاژەڵانە دڕندەن. ئیتر ئەوە سروشتی ئاژەڵەکە خۆیەتی کاتێک کە بەخێوەکرێ یاخود بەم جۆرە مامەڵەی لەگەڵەکرێ مەترسی ئەو دڕندەیەی نییە کە بە جۆرێک لە جۆرەکان بۆ سەر ئەو کەسانەی دەوروبەری یاخود بۆ سەر خاوەنەکەی دووبارە لە کاتێکە ئەو لە ژینگەیەکی خراپیشە پەروەردەیەکە ئەو مەترسی هەبێتەوە و پەلاماری بە. بەڵێ دیسە پرسیارەکە گەلەک گرنگە حیواناتی کیوی ناو سروشتی یەک مەترسیە هەی مەترسیە هێرشکردنی ئەنجی مەترسیە یعنی درندەتیە ئەف حیوانات لە ناو ماڵ بخۆ دەکەن دوو مەترسیە هەیە مەترسیە هێرشکردنی دوو مەترسیە نەفسیەت نەفسیەتەوی تێک چیت یعنی ئەو ژینگە هات ناو دەچیت ئەو سروشت ناو دەچیت هەمی تێتا گۆڕین یعنی هەر وەختێکی مەترسیە یعنی نە مەترسیە هێرشکردن تنە مەترسیە دەرکەتنێ مەترسیە ڕاکردنێ مەترسیە مرنیە چکی پارێکی زە پچیت یعنی مەترسیەوی زیاترش مەترسیە حیواناتی کویوی. دکتۆر سلێمان تەمەر سەعید شارەزا لە بواری چاودێری و ئاژەڵی کێوی سوپاست دەکەین کە ئەم بەیانە لە دهۆکەوە لەگەڵمان بووی بەو هیواین کە پەیامەکەی تۆ گەیشتبێ وەکو پسپۆڕێک شارەزایەک بۆ ئەو کەسانەی کە ئێستا خاوەنی ئەو ئاژەڵە کێویانەن یاخود ئەو ئاژەڵانەی کە لە ماڵەوە بەخێویەکەن بە شێوەیەکی نادروست زۆر سوپاس.